بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم وڑائے, تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو ماشاءاللہ ماشاءاللہ اے گائیں فروخت ہو گئی ہے, اٹک ہزارہ جا رہی ہے. اللہ پاک مالکان دے نصیب کرے, چونی پیڑی چگنی دے اللہ پاک دے سال میں کرے, اور کہہ رہے ہوئے عافیت نال پہنچا جی. دوستو دے مگر وچھا ہے سائی وال, ایچ وائی بھی لائی سی دوستو, اس تو پہلے بھی لائی سی. ماشاءاللہ گاں بہت نور علی گاں, بہت دودھ علی گاں. اللہ پاک انہوں دے نصیب کرے دوستو. علی تے دیار دو دی گاں سوئی ہے ماشاءاللہ. کل لوڈ کرا دینی سی دوستو, لیٹ ہو گئی سی, شام ہو گئی سی, کافی دیر ہو گئی سی. باقی انشاءاللہ اللہ پاک بہتر کرے, خیر و عافیت نہ پہنچے جی, ساری دعاواں نال نے تے انشاءاللہ اللہ خیر کرے دا نے. تے دوستو اے نمبر سکرین تے دیتے نے حاجی صاحب دے, ساڈے فارم دی لوکیشن ہے ضلع سرگودا تھانہ جاوریاں چاکا یات پور پنجاب پاکستان, سرگودا بیرا انٹرچینج سالم انٹرچینج تو نزدیک. دوستو اے دے تو علاوہ تین ویڑا کھلیاں نے ماشاءاللہ, بہت پیارے جانور. ایک گاں سوئی ہے, اس تو بعد دو گاڑا بکری نے, تین جانور کھلے نے. کسی دوست نو چاہیے دی ہونے نمبرہ تے واٹس اپ تے ایمو تے رابطہ کر سکتا ہے, آئی صاحب نال کال کر سکتا ہے, مزید جا کے جانور دیکھ سکتا ہے, چیک کر سکتا ہے اپنے. باقی اللہ پاک خیر کرے دا دوستو. امید ہے تہن جانور اچھے لگے ہون دے, پسند آئے ہون دے. ویڈیو اچھی لگے لائک کر دیا کرو دوستو, ہو سکے کمنٹ کر دیا کرو, بہت شکریہ. دعاواں یاد رکھیا کرو, اپنا خیال رکھیا کرو. انشاءاللہ اپنی پوری کوشش ہے دوستو تواڈے واسطے اچھے تو اچھے جانور لے کے آئیے. بسم اللہ الرحمن الرحیم. لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ پاک اس گڈی نو, اس گڈی دے ڈرائیور نو, اس گڈی جڑا مال ہے اپنے پیارے حبیب دے صدقے خیر و خیریت نال اپنی منزل مقصود تے پہنچائے. جناب اسی ایک گائے بھیج رہے ہیں اٹک ہزارے, جس صاحب نے لئی ہے اللہ پاک انہوں نصیب کرے, انشاءاللہ جندی بچی رہے سر, اللہ پاک دے سا لمے کرے, اللہ پاک بچیاں نو اذا دودھ پینا نصیب کرے سر. اسی دعا دے سکنے ہیں اور انشاءاللہ دعا ضرور دیاں گے. بہت شکریہ جی, السلام علیکم. چلو یاتف پڑا پڑا نا. ماشاء اللہ بہت اچھی گائے, ماشاء اللہ اللہ نصیب کرے نا, ماشاء اللہ بہت شکریہ جی, السلام اللہ دے حوالے پتا. جی السلام علیکم جی. جناب کیا حال ہے, خیریت ہے جی؟ جی جی جی. کہڑی گاؤں دیکھنے کے بچے